بسم الله الرحمن الرحیم. शुरू अल्लाह के नाम से जो बड़ा मेहरबान निहायत रहम वाला है। الف لام میم. آياتنا ولى مستكبرا كأن لم يسمعها كأن في أذنيه وقرا فبشره بعذاب أليم. إن الذين آمنوا وعملوا الصالحات لهم جنات النعيم. जो लोग ईमान लाए और नेक काम करते रहे उनके लिए नेमत के बाग हैं। خالدين فيها وعد الله حقا وهو هذا خلق الله فأروني ماذا خلق الذين من دونه بل الظالمون في ضلال مبين. ولقد آتينا لقمان الحكمة أن اشكر لله ومن يشكر فإنما يشكر لنفسه ومن كفر فإن الله غني حميد. قال لقمان لابنه وهو يعظه يا بني لا تشرك بالله إن الشرك لظلم عظيم. ووصينا الإنسان بوالديه حملته أمه وهنا على وهن وفصاله في عامين أن اشكر لي ولوالديك إلي المصير. وإن جاهداك على أن تشرك بي ما ليس لك به علم فلا تطعهما وصاحبهما في الدنيا معروفا واتبع سبيل من أناب إلي
ثم إلي مرجعكم فأنبئكم بما كنتم تعملون. يا بني إنها إن تك مثقال حبة من خردل فتكن في صخرة أو في السماوات أو في الأرض يأت بها الله إن الله لطيف خبير. يا بني أقم الصلاة وأمر بالمعروف وانه عن المنكر واصبر على ما أصابك إن ذلك من عزم الأمور. ولا تصعر خدك للناس ولا تمش في الأرض مرحا إن الله لا يحب كل مختال فخور. واقصد في مشيك واغضض من صوتك إن أنكر الأصوات لصوت الحمير. ألم تروا أن الله سخر لكم ما في السماوات وما في الأرض وأسبغ عليكم نعمه ظاهرة وباطنة ومن الناس من يجادل في الله بغير علم ولا هدى ولا كتاب منير. وإذا قيل لهم اتبعوا ما أنزل الله قالوا بل نتبع ما وجدنا عليه آباءنا أولو كان الشيطان يدعوهم إلى عذاب السعير. ومن يسلم وجهه إلى الله وهو محسن فقد استمسك بالعروة الوثقى وإلى الله عاقبة الأمور. ومن كفر فلا يحزنك كفره إلينا مرجعهم فننبئهم بما عملوا إن الله عليم بذات الصدور. قليلا ثم نضطرهم إلى عذاب غليظ. हम उनको थोड़ा सा फायदा पहुंचाएंगे फिर अजाब शदीद की तरफ मजबूर करके ले जाएंगे.
वलइन सअल्तहुम मन खलक़स समावाति वल अर्द लयक़ूलुन्न अल्लाह क़ुलिल हम्दुलिल्लाह बल अक्सरुहुम ला यअलमून। और अगर तुम उनसे पूछो कि आसमानों और जमीन को किसने पैदा किया, तो बोल उठेंगे कि अल्लाह ने। कह दो कि अल्लाह का शुक्र है, लेकिन उनमें अक्सर समझ नहीं रखते। लिल्लाहि मा फिस समावाति वल अर्द इन्नल्लाह हुवल गनियुल हमीद। जो कुछ आसमानों और जमीन में है सब अल्लाह ही का है। बेशक अल्लाह बेपरवाह और सजावार हम्द व सना है। वलौ अन्नमा फिल अर्दि मिन शजरतिन अक़लामुन वल बहरु यमुद्दुहु मिन बअदिही सबअतु अबहुरिन मा नफिदत कलिमातुल्लाह इन्नल्लाह अज़ीज़ुन हकीम। मा खल्क़ुकुम वला बअसुकुम इल्ला कनफ्सिन वाहिदह इन्नल्लाह समीउन बसीर। अल्लाह को तुम्हारा पैदा करना और जिला उठना एक शख्स के पैदा करने और जिला उठने की तरह है। बेशक अल्लाह सुनने वाला देखने वाला है। अलम तर अन्नल्लाह यूलिजुल लैल फिन्नहारि व यूलिजुन नहार फिल लैलि وسخر الشمس والقمر كل يجري إلى أجل مسمى وأن
إن الله عنده علم الساعة وينزل الغيث ويعلم ما في الأرحام وما تدري نفس ماذا تكسب غدا وما تدري نفس بأي أرض تموت إن الله عليم خبير